لېكسىيەنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئاپتاپ چۈشۈۋالدى كۆزۈمگە. بۇنىڭ تارتىۋەرسە، بىردە قارا چىقىپ قالىدىكەن، بىردە ئاق چىقىپ كېتىدىكەن، تەسكەن تەڭشەش رەڭنى، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2020-يىل 10-ئاينىڭ 4-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ماۋزۇ مۇنداق. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بالقان يېرىم ئارىلى دۆلەتلىرىگە داۋاملىق ئۇچرىشىپ تۇرۇش، جۇڭگونىڭ كېڭەيمىچىلىكىنى چەكلەش توغرىسىدا ۋەدە بەردى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 10-ئاينىڭ 2-كۈنى جۈمە مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا بالقان يېرىم ئارىلى دۆلەتلىرى بىلەن ئۇچرىشىشنى داۋاملاشتۇرۇپ، نۆۋەتتە بالقان يېرىم ئارىلى دۆلەتلىرى جۇڭگو ۋە روسىيەنى ئىزچىل قولغا كەلتۈرمەكچى بولۇۋاتقان رايون. جۇڭگو ۋە روسىيە ئىزچىل قولغا كەلتۈرمەكچى بولۇۋاتقان رايون. ئۇلار روسىيە، يەنى روسىيە جۇڭگو بۇ رايونغا سىياسىي ۋە ئىقتىسادىي تەسىرىنى كۆرسەتمەكچى دەپ قارالماقتا. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو كروئاتىيەنىڭ دېڭىز ساھىلىدىكى ساياھەت شەھىرى دوبروۋنىك شەھىرىدە نۇتۇق سۆزلىگەندە يۇقىرىقىدەك ۋەدە بەردى. يۇقىرىقىدەك ۋەدە بەردى. روسىيە دۆلەت ئىشلار كاتىپى يۇقىرىقىدەك ۋەدە بەردى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ياۋروپا سەپىرىنىڭ ئەڭ ئاخىرقى بېكىتى كروئاتىيە ئىدى. بۇنىڭدىن بۇرۇن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو گرېتسىيە، ئىتالىيە ۋە ۋاتىكان قاتارلىق دۆلەتلەرنى زىيارەت قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق دېدى: ئامېرىكا ئەمدى ئارقىدا تۇرۇپ رەھبەرلىك قىلمايدۇ. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: دىپلوماتىيە جەھەتتە ئامېرىكا ئىزچىل ئاكتىپلىق بىلەن بۇ رايوننىڭ ئىشلىرىغا قاتنىشىۋاتىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئۆتكەن ئايدا ئاقساراينىڭ كېلىشتۈرۈپ قويۇشى بىلەن سېربىيە ۋە بۇ دۆلەتتىن بۆلۈنۈپ چىققان كوسوۋو ئوتتۇرىسىدا بىر ئىقتىسادىي كېلىشىم ئىمزالىغان ئىدى. كروئاتىيەنىڭ ۋەزىرى ئاندرېي بلەنكوۋىچ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: بىز تونۇپ يەتتۇقكى، جۇڭگو بىلەن روسىيە بۇ رايونغا تەسىر كۆرسەتمەكتە. ئامېرىكا قوشما شتاتلىرى شەرقىي ئاسىيا ۋە تىنچ ئوكيان ئىشلىرىغا مەسئۇل ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دەيۋىد ھەپتىنىڭ 5-كۈنى دەلىللەپ مۇنداق كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو كېلەر ھەپتە، يەنى 10-ئاينىڭ 4-كۈنىدىن 8-كۈنىگىچە ئاسىيادا ئۈچ دۆلەتنى زىيارەت قىلىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى ترامپ بىلەن بىرىنچى خانىمى مېلانىيە يەكشەنبە كۈنى يۇقۇملۇق ۋىرۇس بىلەن يۇقۇملانغانلىق دىئاگنوزى قويۇلدى. تەكشۈرۈش ياخشى سۈپەتلىك بولۇپ چىقتى. ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى مۇنداق كۆرسەتتى: دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو كېلەر ھەپتە ياپونىيەنى، كورېيەنى، موڭغۇلىيەنى زىيارەت قىلىدىغانلىقى شۇنى كۆرسىتىپ بەردىكى، ئامېرىكا بۇ رايوندىكى ئىتتىپاقداشلار ۋە شېرىكلىرىگە قەتئىي ۋەدە بەردى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو توكيودىكى مەزگىلدە يەنە ئامېرىكا، ياپونىيە، ئاۋسترالىيە، ھىندىستان قاتارلىق تۆت دۆلەت تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىغا قاتنىشىپ، ھىندى تىنچ ئوكيان ۋەزىيىتى ۋە جۇڭگو تەھدىتىنى مۇھاكىمە قىلىدۇ. بىز باشتا ئېيتتۇق، بۇدا ئاسىيادىكى ئۈچ دۆلەت ياپونىيە، كورېيە، موڭغۇلىيە سەپىرىدە بۇ قېتىم دۆلەت ئىشلار كاتىپى، ھازىر دوۋى توربېتىنىڭ بۈگۈن ئەتىگەندە خەۋىرىگە قارىغاندا، موڭغۇلىيە بىلەن كورېيەنى زىيارەت قىلىشنى ئەمەلدىن قالدۇردى دېدى. ئېھتىمال، پىرېزىدېنتنىڭ ئاغرىپ دوختۇرخانىدا بولۇپ قېلىشىدىن خىزمەتلەر جىددىي بولغان بولسا كېرەك. يەنە قانداق ئۆزگىرىش بولدى، بۇ كېيىنكى گەپ. شۇنىڭدىن قارىغاندا، ئۆتكەندە ۋەتەنداشلارغا سۆزلىگىنىمىز بويىچە تەيۋەنگە كىرىپ ئۆتىدۇ دېگەن گەپتىنمۇ، ھازىر ئۇنىڭ رېئاللىققا ئايلىنىش مۇمكىنلىكىمۇ، بىز شۇ ۋاقىت دېدۇققۇ، ئەگەر راستلا بولسا، رېئاللىققا ئايلانسا دېدۇق، رېئاللىققا ئايلىنىش مۇمكىنلىكىمۇ سەل كېچىككەندەك قىلامدۇ نېمە، ۋەتەنداش؟